۽ هتي اسان جي ٻنيء تي ڇا پيا ڪريو؟ ٻاهران آيا آهيون. هي ٻني اسان کي وڻي ٿي. وٺڻ ٿا چاهيون. اسان ٻني نه کپائينداسين. روز روز ڌاريان اچي اسان کي وڌيڪ پئسا ڏئي ٻنيون وٺن ٿا ۽ پوء اتي اچيو آباد ٿين. نه بابا نه. ۽ پوء هو ٻنيون وٺن ٿا ۽ سڀني کي چون ٿا ته هي سڄو ڳوٺ ئي اسان جو آهي. نه بابا نه. ڌارين کي اها ٻني اسين ڪونه ڏينداسين. صدقو صدقو. ابا ايترو ٿو ڳالهائين تون ڀلا آهين ڪير؟ مان ڪمدار آهيان ڪمدار بخشو. ڇا تون خوني ماڻهن جو ڪمدار آهين؟ خونيء جو ڪمدار؟ اڙي اهڙي تو لاپڙ ڪري لٺ هڻائين جو ٻئي ڄڻا ٻنيء ۾ پيا هوندا. مان رئيس رانديڪي جو ڪمدار آهيان. هيء سڄي زمين رئيس رانديڪي خان جي آهي، ڪو خوني جي پيء جي ناهي. ٽڪي جو ڪمدار ٿي ڪري چئين ٿو ته هي زمين خوني ماڻهو جي پيء جي ناهي. اڙي باقي تنهنجي پيء جي آهي. هين جو تاڙ هڻي ستي وڃي ڪري پئي. صدقو صدقو. اڙي اڃا ته رڳو ٻنيء تي پهتا آهيو. اڃا ته هن جا ڌڻي به نه ٿيا آهيو، وارث به نه ٿيا آهيو، ته به لڦ ته ڪيڏي ٿا هڻو. ڳالهائين پيو يا وات سان ٻير پيو جهٽين؟ صدقو صدقو. اسان جو مال ڏنل آهي مال، تون ڪجهه به چئو، اسان هن زمين کان هڪڙو انچ به نه چرنداسين، هڪڙو انچ. صدقو صدقو. اڙي توهان کي ته ڇا ٻڌايان، توهان لٺيون کاڌيون ڪونه. مٿو ويا آهيو، هل اٿئي. ڄاڙي ته ڪيئن تي هنئون، انچ به نه وينداسين، ڀڄڻ ۾ ته ڪتي کان به تکا آهيون. صدقو صدقو.